بسم الله الرحمٰن الرحيم جيڏو تنهنجو نانء ٻاجهبو ڄائي مڱان ري ٿنڀي ري ٿوڻيي تون ڇپر تون ڇانء ڪڄاڙو ڪهان توکي معلوم سڀڪا مرشد لطيف جي هن بيت سان سهيڙي حاضر پروگرام اڄ جو هڪڙو مشاعرو ننڍڙو مشاعرو ۾ آئون اوهان جو ميزبان راهب علي چانڊيو توهان ڏسو پيا پنهنجي سنڌ جيڪي منهنجا ٻڌندڙ جيڪي منهنجا ڏسندڙ جيڪي پنهنجي سنڌ جا ڏسندڙ آهن ان سڀني پيارن سندر سماعتن ناظرين ساٿين سٻاجهڙن سنڌين کي جيئي سنڌ جيئي لطيف جيئي لطيفي ٻولي جيئي سنڌي ٻولي حق موجود اڄ جيڪو پروگرام سنڌي مشاعري ۾ اسان ٻن شاعرن سنڌ جي ٻن ڀلوڙ مزاحمتي انقلابي ۽ رومانسي شاعر به آهن اهي انهن شاعرن جي اڄ اسان ٻه نظم پيش ڪنداسين هاڻي توهان ناظرين تي توهان ٻڌندڙن تي اهو ڊپينڊ ڪري ٿو ته ڪهڙو جيڪو آهي سو نظم وڌيڪ آهي انهن کان ڪيترا وونٽ ڪهڙي نظم کي ملن ٿا ڪهڙا ڪيترا وونٽ ڪهڙي نظم کي ملن ٿا ته اهي ٻه نظم سنڌ جي نامياري شاعر محترم حليم باغي جنهن جو تعلق رويل واء عمرڪوٽ سان آهي ۽ ٻيو جيڪو نظم آهي پيش ڪبو اهو آهي محترم خالد مجاهد چانڊيو جنهن جو تعلق ڪنري جي جيڪو آهي سو ڪنري سان آهي. سڀ کان پهرين ته آئون سنڌ جي نامياري شاعر ۽ انقلابي شاعر خالد مجاهد چانڊيو کان منهنجي خيال ۾ شروعات ڪندس ته بهتر رهندو ۽ خالد مجاهد چانڊيو ڪنهن تعارف جو محتاج نه آهي سندس والد به اعليٰ پائي جو وڏو شاعر هو، سنڌي ٻولي جو وڏو شاعر هو جيڪو احمد ملاح کي ٽچ ڪندو هو. خالد مجاهد چانڊيو جو والد صاحب خدا بخش مجاهد چانڊيو جنهن جو سندس منهنجي خيال ۾ هڪڙو ڪتاب به ڇپيل آهي مجاهد داستان منهنجو تمام وڏو ڪتاب ماشاء الله زبردست شاعر ته پهرين آئون پيش ڪندس خالد مجاهد چانڊيو جي نظم کي. وفائن جي بنجر بدن تي سدائين رڳو پٿرن جي بارش رهي آ. اها ئي اوهان جي نوازش رهي آ. اها ئي اوهان جي نوازش رهي آ. زمانو ته زخمن کي گلزار چئي ٿو. زمانو ته زخمن کي گلزار چئي ٿو. اها ئي ستمگر جي سازش رهي آ. اها ئي اوهان جي نوازش رهي آ. نه بادل ترسيا نه ڪي ڦول برسيا. نه بادل ترسيا نه ڪي ڦول برسيا گهٽائون هميشه گريزان رهن ٿيون اسان جي بدن جي زخم کي ڇهي ويون هوائون هميشه پريشان رهن ٿيون ۽ اسان جو مقدر اها ٿر جي واري جا هر پل اڃاري جا هر پل ڏکياري وري آسمان جا اڏامي رهي آ ۽ خامي رهي آ وڪامي رهي آ ۽ اسان جو مقدر ڪنهن جوڳيء جي بگري آهاهاها ۽ اسان جو مقدر ڪنهن جوڳيء جي بگري جا بگري به اڀري جنهن مان پيار جي پنج ڪڻي ڇڻي وئي هوا تيز آئي کڻي وئي اسان جي ته نصيبن جا ٽوپا ئي اڏريل اسان جي نصيبن جا ٽوپا ئي اڏڙيل اسان جي نصيبن جا ٽوپا ئي اڏڙيل، اسان جي ته پيرن ۾ زنجير وچڙيل، خزائن جي موسم جا نگريء سان ناتا صدين کان ائين ئي سلاڙيا اچن پيا، اسان ڏانهن ته قاتل ولاڙيا اچن پيا، اسان ڏانهن ته قاتل ولاڙيا اچن پيا. ٿورو هاڻي انقلابي پوائنٽ اچي پئي. اها سنڌ ساڳي اهو سور ساڳي. اها سنڌ ساڳي اهو سور ساڳي. اهو دست قاتل ۽ منصور ساڳي. اهو رنڌ ساڳي اهو پنڌ ساڳي. اهو ڪات ساڳي اهو ڪنڌ ساڳي. اسان سان اڙي او زمانا اهو انڌ ساڳي. جڏهن ڪنهن به ڌرتي مٿي دانهن ڪئي آ. جڏهن ڪنهن به ڌرتي مٿي دانهن ڪئي آ، اسان ته مٿي کان مٿي ٻانهن ڪئي آ. عشاقن جي محفل مان ان پل اٿياسين، عشاقن جي محفل مان ان پل اٿياسين، اسين طوق زنجير پائي به رقصان رهياسين. حسن جي هڳائن نه روڪيو اسان کي، انهن جي ادائن نه روڪيو اسان کي. ڪڍيو بي وفا جو بدن ڀانڪرن مان، ڪنهن ڪومل جي ٻانهن نه روڪيو اسان کي. لڙياسين ته لشڪر سان لڙندا رهياسين، مئاسين ته پنهنجي مٽي سان ملياسين. مئاسين ته پنهنجي مٽي سان ملياسين، نه ڏيهان ڏلياسين نه راڄان رلياسين. لهو مان جڏهن لال ٿي ويو بدن آ. لهوء مان جڏهن لال ٿي ويو بدن آ، اسان خون پنهنجي جو پاتو ڪفن آ، اسان کان پڇين ٿو اڙي او زمانا! اسان کان پڇين ٿو اڙي او زمانا! اسان جي محبت، اسان جي رياضت، اسان جي عبادت، اسان جي شناخت ته ٻڌ، جي ٻڌي تون سگهين ٿو. سڄي سنڌ سجدي جي لائق رهي آ. وڃي پنهنجي فتويٰ فروشن کي چئجو، چرين چنڊ کي اڄ چوين ڏئي ڇڏي آ، چرين چنڊ کي اڄ چوين ڏئي ڇڏي آ، چرين چنڊ کي اڄ چوين ڏئي ڇڏي آ. ته اهو نظم جيڪو آهي سو محترم خالد مجاهد چانڊيو جو آهي. هاڻي توهان ڏسندڙن تي ڊپينڊ ڪري ٿو ته ان نظم کي ڪيترا ووٽ ڏيو ٿا ۽ حليم باغي کي ڪيترا ووٽ ڏيو ٿا. ٻئي انقلابي شاعر آهن اسان جا. حليم باغي جو نظم عرض ڪندم. اسان جي نگري سندن ڇتين تي لٽيل صبح جا اداس پاڇا. اسان جي نگري سندن ڇتين تي لٽيل صبح جا اداس پاڇا. گلن جي موسم ڪليون نه آنديون بهار آندا پٽن جا لاشا. جڏهن به رنگت چڙهي گلن تي گهلي ٿڌيري هوا ڏکڻ جي. جڏهن به رنگت چڙهي گلن تي گهلي ٿڌيري هوا ڏکڻ جي. ٻچن جا سڏڪا اٿيا منڊل ۾ ملي بشارت گهرن جلڻ جي. اڏائي جهوپا ويون ڪي آنڌيون تنهي جو ڪک به مليو نه ڪک سان. اڏائي جهوپا ويون ڪي آنڌيون تنهي جو ڪک به مليو نه ڪک سان. پٽين پنواريون پلاند واريو ملين چهرا گهرن جي رک سان. انهن جي لڙڪن سندو ڪو ٿورو ڌيان عالي جناب ٿيندو. ڪمال جو رت چوي ٿو قاتل ڦڙي ڦڙي جو حساب ٿيندو. ڦڙي ڦڙي جو حساب ٿيندو. اهي ئي تنهنجون پسي پٽيء پسارون لڳي ٿو ڄڻ ڪجهه ٿيو ئي ناهي ڪٽڪ ڪٺا اٿئي نڌڻڪن جا منهن ۾ گهنجڪو پيو ئي ناهي. اوهان جي آڏو لهو جي قيمت پتل جا ٻه ٽي خسيس ٻلا. اوهان جي آڏو لهو جي قيمت پتل جا ٻه ٽي خسيس ٻلا. ڪنهن اميدن ڀري چمن کي هٿن سان تيلي ڏيڻ ۾ ڇا آ؟ ڏسو نٿا جو ڪني جي اک جا ڪنول تڪيندا تني جون راهون. جني کي چچريو ويو تني کي سڏينديون ڪنهن جي چپن جون آهون. اهو ته ٿورو ويچار ظالم ڪڏهن ڪليء مان گلاب ٿيندو. ڪمال جو رت چوي ٿو قاتل ڦڙي ڦڙي جو حساب ٿيندو. ڦڙي ڦڙي جو حساب ٿيندو. سچن جي سرڪش اڏول ڇاتي جهڪي نه سگهندي جهري سگهي ٿي. سچن جي سرڪش اڏول ڇاتي جهڪي نه سگهندي جهري سگهي ٿي. صداقتن جي سجهن جي ٽانڊي اوهان جي اک ۾ هري سگهي ٿي. چٻن جي منهن ۾ ٿڌي چانڊوڪي ڀري ٿي مرچون ڀلين ته ڀرجن. چٻن جي منهن ۾ ٿڌي چانڊوڪي ڀري ٿي مرچون ڀلين ته ڀرجن. سهائين جو هتان ئي سرگس مٽيندو چنڊا ڀلين مٺجن. اوهان به پنهنجون ٽلون وڙهايو ڏسون اوهان جا حويلون ٿاڻا. اوهان به پنهنجون ٽلون وڙهايو ڏسون اوهان جا حويليون ٿاڻا. اوهان جا پٽڪا اوهان جا پترا ٻيا ڪي آڻا ٻيا ڪي ماڻا. اسان جي موڪل اٿو ته ڪريو سڀاڻي جيڪي اوهان کان سهجي. اسان جي موڪل اٿو ته ڪريو سڀاڻي جيڪي اوهان کان سهجي. ائين نه ٿئي جو سڀاڻي تنهنجو اگهاڙو لاشو گلين گلين ۾ رهجي. ڳجهن جي اڳيان ڪتن جي اڳيان خوار ڏاڍو خراب ٿيندو. ڪمال جو رت چوي ٿو قاتل ڦڙي ڦڙي جو حساب ٿيندو. ڦڙي ڦڙي جو حساب ٿيندو. ڦڙي ڦڙي جو حساب ٿيندو. ته ناظرين هي هيو حليم باغي صاحب ان جو نظم توهان کي پيش ڪيوسين. ته اهي انقلابي ٻه شاعر هئا توهان جي سامهون پيش ڪياسين توهان ناظرين جي اڳيان رکيا اٿئون خالد مجاهد چانڊيو ۽ حليم باغي صاحب جيڪي سنڌ جا ناميارا ۽ انقلابي ارڏا شاعر آهن. هاڻي توهان تي جيڪو آهي سو رکيو آهي اسان ته توهان ڪهڙي نظم کي ڪيترا ووٽ ڏيو ٿا ڪيتري نظم کي ڪيترا لائڪس ڪمينٽس شيئر ڪريو ٿا ۽ سڀاڻي وري توهان سان ائين ئي مشاعرو جو ڪو رکيو ويندو پروگرام ۽ ان ۾ وري سڀاڻي ٻيا ڪي شاعر هوندا جيئن ايوب کوسو آهي ۽ ٻيا به اهڙا کوڙ سارا جيڪي آهن انهن کي رکيو ويندو ته هي ٻڌندڙ سڀني جي لاء الله حافظ دعائن ۾ ياد.